دائما أبدا على حبيب خير الخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق لهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل دائما أبدا على حبيبك خير الخلق لهم محمد خافي عالم باب شهيد سجان सरवर कौन मुसलमान अरब शाहे अजम एक दिन जिब्रील से कहने लगे शाहे उमम तुमने देखा है जहाँ बतलाओ तो कैसे है हम अर्ज़ की जिब्रील ने शाहिदी ए मुहतरम आपका कोई मुमासिल ही नहीं रब की कसम न कोई आप जैसा था न कोई आप जैसा है कोई यूसुफ से पूछे मुस्तफा का हुस्न कैसा है ज़मीनो आसमां में कोई भी मिसाल ना मिली मौलाया सल्लम दाइमन अबदन अला हबीबिका खैरुल खल्क़ कुल्लिहिम हुवल हबीबुल्लज़ी तुरजा शफ़ाअतुहु लिकुल्ली हौलिम मिनल अहवाली मुक़तहिम मौलाया सल्लि वसल्लिम दाइमन अबदन अला हबीबिक खैरुल खल्क़ कुल्लिहिम ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى واسع الكرم مولاي صل وسلم دائما ابدا على النبي واهل البيت كلهم دائما أبدا على حبيب خير الخلق كلهم مولاي صل
وسلم دائما أبدا على حبيبك خير الخلق لهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل دائما أبدا على حبيبك خير الخلق لهم محمد فاقع عالم بادشاہ انس و جان سرور کونین سلطان عرب شاہ عجم ایک دن جبریل سے کہنے لگے شاہ تم نے دیکھا ہے جہاں بتلاؤ تو کیسے ہیں ہم عرض کی جبریل نے اے شاہدی اے محترم آپ کا کوئی مماثل ہی نہیں رب کی قسم نہ کوئی آپ جیسا تھا نہ کوئی آپ جیسا ہے کوئی یوسف سے پوچھے مصطفیٰ کا حسن کیسا ہے زمین و آسمان میں کوئی بھی مثال نہ ملی مولایا سلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأقوال مقتحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ثم الرضا عن أبي بكر